اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ دروت و گلیں دراہ بات، وش و وشدل بات، آسودگ بات، زند ءِ تہ ءَ چوڑیں گم گرٹی مگندات، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ وتی پر مہریں سلاماں چہ وتی براتا قدیر واحد ءَ چہ قبول کنے۔ اے دیوان پہ شما سمبھینتگ وڑ داتگ جلیل احمد بلوچ ءَ۔ مروچی مئے پینل آپریٹر و مئے تکنیکی کمکار دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ما دیم جاوید صالح بلوچ انت۔ مزنیں شنگکارے کہ مئے توار ءَ شنگ و تالان کنوک انت وسیم اکرم، محمد الیاس، ساکم لال گوں ہمراہاں و اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ شاید بہ گوشداروکاں ما جہد کنیں کہ ما اے دیوان ءِ توکا گپ و تران بکنیں و کمکے ما لیٹ بوتیں، لیٹ بوگ ءِ سبب پدا ہما دپتری کارانی گشادی و دپتری کارانی گیشینگ انت، پرچہ کہ سرکار گوشی کہ شما بزاں پگار لوٹے گڑا کار ہم کنگی انت، پمیشکا ما کمکے دزگٹ بوتیں، بلے ما وہد کشیں کائیں گوں شما دوچار کپیں۔ منی ہیالاں دو سے روچا ما شما دوچار نہ کپتگ انت، پر شما چے چے کتا؟ وتی حال و احوالاں ہم شمارا چہ ما زوریں۔ پہ نمبر، مئے نمبر انت باز ارزان، نمبر ءَ مرچی سے رندا پدا گوشینگو۔ 0321، 0321، 0321 ءَ چہ رند پدا 2551878 ءِ سرا، بزاں 2551878 ءِ سرا، 0321 2551878، 0321 2551878، 0321 2551878 ءِ سرا۔ نوں بس انت۔ انگہ شما گوشے کہ مارا شما نمبر نہ گوشیں، بلے خیر گوشیں نگو نمبر ہمیش اتاں۔ تقریباً شما نوٹ کتگاں۔ و دیوان ءِ ودارا کہ دیوان ءِ توکا مرچی چی چی ہستیں۔ دیوان ءِ توکا ما کم گپ جنیں کہ یک زمانگے چون بوتا و انونی زمانگ ءَ چی بوگا ایں۔ و ما بندات ءَ کائیں وتی گوہریں دانکانی نیمگا۔ جی، مڑاداریں گوشداروکاں، ما کائیں دیوان ءِ بندات ءَ وتی گوہریں دانکانی نیمگا۔ مئے بنداتی گوہریں دانکیں کہ ہمینچو روزی کہ اللہ ءَ پہ کسے ءَ سر چتگ و بلکنا آ پرائی ءَ نصیب کتگ، گوں ہمیشاں صبر و شگر کنوک اللہ ءِ نزیک ءَ ہزگار تریں مردم انت۔ اوپار کنوک بزدلے نہ انت۔ اوپار کنوک بزدلے نہ انت۔ آ کہ اوپار کن، گڑا اوپار بکن، 379۔ اوپار کنوک بزدلے نہ انت، بلکیں اوپار کنگ زندمان ءِ یک مستریں رہبندے۔ ہرچ دلی ءِ تہا اوپار ہاٹیگ بہ بیت، آ مردم ءَ کس پروش دات نہ کنت انت۔ گڑا مارا شمارا چے کنگی؟ اوپار کشگی۔ آ مردم دائما تاکریچ ءِ موسم ءَ شرپ دنت۔ 529، تئی ٹیلیفون ہم پیداگ انت، تو ہوں اوپار بکن۔ آ مردم دائما تاکریچ ءِ موسم ءَ شرپ دنت کہ آئی ءِ دل ءَ بہار ءِ موسم ءَ ٹپ وارتگ۔ نیکی کنگ ءِ واستا ہمے پیما جہد بکن، چوش کہ تو پہ وتی شررنگی ءَ جہد کن ئے۔ گندئے شپاں باز زالبول وتی دیما کریم ہم موشی۔ و باز مردم سور و آروساں ہم رواں، وتارا میک اپ و سرکی و پن و لالی کناں۔ گڑا ہمے وڑا 324 ہم ٹیلیفون اتکا، تئی حاضری لگتا، شما درستانی حاضری لگی، انشاءاللہ شمارا ہوار گیجیں، ہچ دل تپرکہ مبے۔ جی۔ گوشی کہ نیکی کنگ ءِ واستا ہمے پیما جہد بکن، چوش کہ تو پہ وتی شررنگی ءَ جہد کنے۔ تو ترا شر کنگ لوٹے، شر کنگ پیش دارگ لوٹے۔ اگن تو انونیں دور ءِ توکا تو چوشیں مردم نہ دیستا کہ بغیر جان شدگ اتکا۔ 379 پدا ہم ترا گوشگ لوٹیں، کمکیں انگا صبر بکن۔ و دانائیں مردم ہما انت کہ وتی زبان ءَ چہ گیبت ءَ چہ پہریز انت۔ دانائیں مردم ہما انت کہ وتی زبان ءَ چہ گیبت ءَ پہریز انت۔ و مومن ہما انت، مومنیں مردم کجام انت؟ مومنیں مردم ہما انت کہ آئی ءِ دل چہ شک ءِ گندگی ءَ چہ پاک، پہک و پلگار بہ بیتیں۔ 828، تئی ہم نمبر لگتا جگرے بند۔ آصف مراد منی نظام۔ جی ہو۔ مڑے کہ صبر بکنے تانکہ مئے شمئے ہمراہداری ہم بہ بیتیں، شمئے ٹیلیفون ہم آوار گیجگ باں، شمارا ہم آوار گیجیں، بلے چیزے دانکہ ہم ما گوشیں کہ انسان یا انسانی دوستی، انصاف، رحمدلی، رواداری ءِ نام شاہ و بادشاہانی گورا کم بوتگ۔ و شر ہما بوتگ کہ چہ دژمن ءَ گیشتر مردم آئی ءَ کشتگ۔ اگاں ما بچاراں کہ دژمن ءِ لشکر ءِ ہما سپاہیانی سرانی برگ ءُ کوت کوت کنگ ءُ اے یک رسمے، یک دودے بوتا۔ ہمے رسم ایرانی بادشاہاں، مغلاں، تارتائیاں ءُ منگولیاں ہم پہ وتا زرتگ۔ اسیریائی دور باریگا جنگ ءِ دورانا بلکنا ہول ءِ مال یا مال ءِ غنیمت ءِ بہر ءُ بانگ ءِ عجب رنگیں دودے بوتگ کہ ہر ہما جنگول یا کہ سپاہی ءَ را سوگات ءُ بخشش دیگ بوتگ کہ آئی ءَ دومی لشکر ءِ کماندار یا کہ نائب کماندار، سروکانی یا سپاہیانی کشگ ءَ رند آیانی یا آئی ءِ سر آورتگ ءُ وتی کماندار ءَ را پیش داشتگ، گڑا آ سپاہی ءَ را بازیں سوگات ءُ پلے بہر بوتگ۔ ءُ پمیشکا ہر وہدے کہ سپاہی یا جنگی ہما سروکے کشتگ ءُ آئی ءِ کشتگین ءِ سر گڈتگ ءُ تچان تچان ءَ وتی کماندار ءِ گورا برتگ ءُ نشان داتگ ءُ ایر کتگ، جنگ ءِ ہلاسی ءَ یا گوں دومی ہما فوج ءِ پروش ورگ ءُ تچگ ءَ اسیریائی ہما لشکر ءَ کہ دور کتگ، گڑا مرتگیں دژمن ءِ یا سپاہیانی سر گڈتگ ءُ برتگ انت۔ ءُ ہر کسا کہ سر گون بوتگ، گڑا بخشش ءَ ہما کشتگیں سپاہیانی جنگی سامان آئی ءِ بہر ءَ کپتگ انت۔ نوں اے ڈولیں بخشش دیگ بوتگاں، بلے مارا ٹیلیفون ہم سر ءُ پر کنگا ہم، بلے چونکہ مرچی ما گپ بجنیں کہ اسکول ہم بندات بوتگاں سرکاری تکا، ءُ زہگانی ہم چہرہانی تہا گیمرگی ہستیں، پرچہ کہ سہب ءِ سرا کہ مردم پاد کے تہ گندی ہما گونڈو کہ گاڑی ءُ موٹلاں کہ سواراں، آ انچو افسردہ آں، انچو پریشان آں، انچو پریشان آں کہ اللہ مکان تو گوشے کہ آہاناں سزا دیگ بوگا ایں، بلکنا اے آہانی عاقبت اندیشی ایں، پرچہ کہ ہرچی پہ زانگ ایں ءُ زانگ پہ وانگ ایں۔ اگاں تو نہ وانے تو ہچے نہ بئے۔ نوں پمیشکا منا ءُ ترا وانگی ایں۔ اگاں من تو نہ وانیں، گڑا من تو ایندگہ راجانی نسبت ءَ سک پدمنتگیں راجے ءِ گونگ ءَ زانگ بیں۔ ءُ ما وتی چکاناں کہ وانینیں، چک کہ وانگ ءُ زانگ ءَ رونت، یقیناً آہانی چارگ ءُ دلگوش کنگ، آہانی پاد کنگ ءِ ذمہ واری ہما ماتیگ ایں، گشادکاری ایں۔ مات بزگ سہب ءِ سرا مہلہ پاد کے، وتی نماز ءَ وانی، وتی عبادت ءَ کنت، گڑا تچکا روتیں ناشتہ ہڈ کن۔ بزاں چاہی، نگنی، چکارا تیار کن، کسانینے کہ نابالغیں، آئی ءِ جانا شودی، آئی ءَ را کریم چرپ کن، آئی ءِ بوٹاں پادا داں، آئی ءِ پچ پوشاکاں شپا استری کن ءُ آئی ءَ را بالکل، ما بگوشاں کہ چون جریدگ تیاری کن برابر بی، گڑا پدا ایشی ءَ چہ رند پدا پت ءِ ذمہ واری بی کہ آ یک موٹل ءُ گاڑی یے بندوبست ءَ بکن یا پت ءِ جند وتی گاڑی ءُ موٹلانی سرا آئی ءَ را اسکول ءَ سر کن۔ نوں ما مرچی گشادکاری ءِ بارہ جنیں، بازیں انچیں مات ہستاں کہ وتی چکانی سودا نیاں، وت واباں ءُ چک بزگ وت پاد کیت، آ وتی اسکول ءِ تیاری ءَ کنت ءُ دیم پہ اسکول ءَ روتیں، گڑا یقیناً آ چل ایں۔ آ وتی دزگواراں گندی، اگاں جنکوکے، اگاں بچلوکے، آ وتی سنگتاں گندی، وتی دوست ءُ دوزواہاں گندی، وتی ہمگنگلیاں گندی، ہماہانی گوما ہوری ءَ روتیں، گدی چلاں ءُ چمے نہ ششتا، سرے بونژیں، نوں آ کہ اسکول ءَ روتیں، آ ہم وانگ لوٹیتیں۔ بلے جہد بکنے کہ گشادکاری بکنے، بلکنا ما بگوشاں شاہوکاری۔ شاہوکاری سر مرچی گپ جنن ءَ یک ٹیلیفونے گوں ما جڑتا، 1 منٹ 43، 4 سیکنڈ بوگ ءَ، 379۔ وش اتکے عبدالصمد ملانٹی۔ ترا ما چون نہ زانیں، تئی نمبر ءَ تو ساہ بکشے من ترا زانیں۔ آہا، گندے نا، گندے۔ بلے ما شمارا ٹیلیفون توکا زانیں، بلکہ نا ما شمارا دیم پہ دیم بہ نہ دیستا، بلے پدا ہم ما شمارا زانیں۔ مرچی ما گپ جنگیں شاہوکاری ءِ بابتا۔ مرے دور ءُ باریگاں، ہما کہ پیشے دور ءُ باریگ بوتگاں، مات انچو شاہوکار نہ بوتگاں۔ نونیں زمانگا پیشا بوتگاں، بلے مرے دور ءُ باریگاں انچو نیاں، یا کہ انو نیستاں تا پیشے زمانگا بوتگاں۔ تو چون شاہوکاریں ماتانا گندگا ئے یا شاہوکاریں پت و نہ باں نا؟ شاہوکار پت ہم بی؟ نہ بی نا۔ بلے۔ آہاں۔ بلے واجہ، جی۔ پیسری مردم، پیسری مردم، شاہوکاریں مردم، پیسری مردم بیتگاں۔ پرچا کہ آہاں زانتا کہ ما کجا کارا بکنیں فائدہ مندیں، کجا کارا بکنیں نقصان ایں۔ ہنیگیں دور مردم کہ ہما جاگہ کارا کا کہ آ جاگہ آئی راج ءِ ہوں نقصان ایں، آئی جند ءِ ہوں نقصان ایں، بلے اے چیزا آ نہ ماری کہ منی جاگہ منی نقصان ایں۔ پرچا پیسری مئے ہمے شاعراں، مئے زانتکاراں گوشتا کہ دیسریں کوراں مدار۔ چیا آئی ءَ اے گپ جتا کہ اے گپ جتا کہ تو ہما کور توکا مدار کہ اچانک آپ بہ ترا نقصان بکن تو ترا ببا۔ وقت زمانگا مئے پیراں گوشتا کہ نہنگا کہ کائے، نہنگ توکا کہ سواد با نصیبی مت، سواسا بند مکن۔ جی۔ بگاز برو نی وتی سواسا بند کن، پرچا کہ آ شاہکاریں مردم بیتگاں، آ زانتکاریں مردم بیتگاں۔ مرچی دورا آپا گندے سرا چہ دستا برزے مار دا گوزی۔ جندے ہوں نقصان، گاڑی ہوں نقصان، درست نقصان، راجا ہوں نقصان۔ رندا کہ وقتی کا آپ آتک دپا رسے، نکے ترا کشی۔ یعنی انسان اولا چارگ لوٹی، بلے مرچی دورا اے چارگ نی۔ اگر تو یکے سوجی دے کہ پلانی بھئی آ باز ہے تو مگواز۔ شی ما چما چشا خاطر مردم نی۔ ما تو من سوجی دے۔ جی۔ کلیجہ ہمیں دور گڑا نقصان چے، نقصان بار بی، تاوان بار بی۔ بالکل صحیح گوشے، راست گوشے۔ عبدالصمد ملانٹی، عبدالصمد ملانٹی مرچی ما جستے آورتا، چو دگہ گونگے آورتا۔ مرچی یک بتلے، آ بتل شمارا سرجم کنگی۔ آ بتل چو اے رنگا ایں کہ چکے ڈیش باز و بانسرے لونڈ بی، اے ڈیش، ڈیشا پر کن۔ اے وجہ ما وا اے گپ منی خیال توکا کہ ترکیں یا ترکیں یا بلکیں، بلے مطلب ترکیں منی انداز توکا۔ ٹھیک ہے، ما چاراں کہ ترکیں یا بلکیں۔ لک منت وار آکے کہ ما ہمراہ داری کنگے دیوان تہا بہر زورگے۔ ہاں، وجہ فرماش، من فرماش پورا بکن، فرماش فیض محمد بلوچ ءِ فرماش ءَ پورا کن۔ کجام ایں؟ ہاں؟ کجام ایں؟ یکے دوئیناں توکا، یکے ملگورا پیش تاب کن، یکے نیستیں دوا درمان، مثلاً یکے ہمشی، کجام؟ یکے ہم، اے دوئیناں توکا تو کجام یا کنے؟ کجام یا شاہ کنے؟ ہاں۔ دلا، دلا، دلا دگہ نے درمان۔ برے، برے بگوشی، برے کم بگوشی۔ دلا بدار نے درمان۔ ہاں، برے بگوشی۔ ہاں؟ بگوشی کم۔ دلا بدار نے درمان، دلا بدار نے۔ دگر نی، او دلا دگر نی درمان، دلا دگر نی، دلا دگر نی۔ سوبمندیں قوماں مدام ایردستیں قوماں لوٹتگ و پلیتگ، بلے بازیناں آہانی دود و ربیدگی نشان ہم گار کتگ انت، بزاں لائبریری و کتاب سوتکگ انت، مذہب و دین ہم بدلینتگ انت، تاریخی حقیقت ہم مٹ کتگ انت، مردم ہم کشتگ انت و گار کتگ انت، علاقہ و ہلک ہم سوتکگ انت۔ ہر وڑیں ظلم و زوراکی کہ دلا اتکگ، گڑا آہاں کتگ انت و اے یک ردیں عملے بوتا کہ آہانی تاریخ گار و بیگواہ کنگ بوتا۔ یک ٹیلیفونے گوما جڑتا، چارن کہ چہ کجا چہ گوما جڑگ لوٹیتیں۔ جی، وش اتکے۔ وشنام بات سرا آصف مراد چہ پنڈی۔ جی، جی، آصف جان، وشدل وشنام بات۔ مرچی ما شاہوکاری بابت گپ جنگ ءَ ایں، تو شاہوکاریں جنین گندے یا شاہوکاریں مردم گندے وتی چاگرد توکا، و اگر نہ گندے، ہانی توکا کم ترگ، آئی سبب چی بوتا؟ بلے ما یک جستے اے ہم ایر کتا کہ دیوان توکا، یک جستے، آ جست ما کجام آ کہ چکے کہ ڈیش باز باں، گڑا سرے لونڈ بی۔ انچو گوشاں کہ چکے بلوک باز باں، یہ سر چوٹ بی سر۔ اچھا، بلوکے باز باں؟ جی ہاں۔ اچھا۔ بلوکے باز باں، سرے لونڈ بی۔ تو انچو گوشے؟ ما انچو گوشیں، جی، معلوم بارے چون ہے۔ ہاں، تو چون زانت؟ ما انچو زانت۔ نائیں بلے۔ اے نائیں۔ کمپیوٹر مہاشے بہ الفاظ دیگر، کمپیوٹر گوشگائیں کہ بھئی من نہ منی نائیں۔ کمپیوٹر دروگ بندگائیں۔ دروگ بندگائیں۔ تو چون زانے دروگ بندگائیں؟ ما ہچ کتا کوہنیں مردمانی دپا نا۔ بلے اے گوشگائیں کہ تو دروگ بندگائے، اے مارا دگہ لفظے دیگائیں۔ اے بلوکے جاگہ دگہ۔ چارانی دیوانے گڈی بارہ شمار گوشی نیگو۔ چونکہ ما شاہوکاری بابت گپ جنے، آصف جان باریں تو بگوش۔ یا سر، ما گندگا کہ وقت مردم شاہوکار بیتگاں۔ مچیں دور شاہوکار نیا، مچیں دور شپا چاراں فلم و ڈرامہ، روچے 8 بجے 9 بجے بھی پاک۔ بزگیں چوکاں بھی تیار نہ کناں۔ و وقت مردم بوتگاں، فجر بوتگ، پاد اتکگاں، یا اللہ ذکر کتا، نماز کتا، جی، جی۔ ناشتہ ماشتہ بنائینتا، چوکاں تیار کتا، اسکول واسطہ۔ وتی لوگانا روپتا، وتی پاد میں پادانا ٹف کتا، چین کتا۔ یعنی نظام، نظام ششتگا، شاہوکاری کتا۔ بلے، بلے۔ بلے مرچی دور دار بوتگ، مگندگا۔ سک باز سستی کنگا۔ ہاں، سستی کنگا۔ ہاں، چکانا تیار کنگ وتی جاگہ، بلکن وتی لوگا ہم نہ روپاں، وتی کارگشادیاں ہم، ذمہ واریاں پیلو سرجم نہ کنگا۔ ہما نہ گوشی آہاں، آہاں گوشگا تو زالبولانی جنگا مان سرا نہ کنے۔ گندے نا، تو زانے، زالبول زانا۔ خیر، مرچی گوادر کائے گوں نا؟ بلے ما تیار ہوں سر، آتے شاہنواز شاہ سوریں۔ اچھا، گڑا رویں گوادر ءَ۔ گوادر ءَ رویں، گوادری سوتے ہم پر کنیں، خیر جان باکری ءِ توار ہم پر کنیں۔ خیر جان باکری باریں چی گوشی، مارا گوادر ءَ بارت گوں وتی سیٹاں نادینی یا کہ نہ نادینیت یا کہ مارا یاداں پرینیت۔ گڑا دلگوش ءَ گوں اے سوت ءَ کنیں، تئی نام ءَ ندرے کنیں۔ باز باز مڑاہداریں گوشداروکاں، ریڈیو تربت ءِ توار انت، مارا گیشنگ و تالان انت برمش، برمش ءَ ریڈیو پاکستان تربت ءَ چہ 981 کلو ہرٹز ءَ شما اشکنگا ات۔ انسان ءِ پیدائشت ءَ یا انسان ءِ جوڑ کنگ ءِ ہبر اگاں ما بچاراں کہ ہتکا گڑا آ کتاب و قرآنانی توکا ہتکا کہ انسان ءِ ریپروڈکشن بزاں ودی بوگ چون وڑا بوتا، بلے یک ٹیلیفونے گوں ما جڑتا، آئی ءَ را ہوار کیجیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، وش جوڑے برابر ئے؟ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں برابر ایں۔ تقریباً اور باران ہم شمئے نیمگا بوتگا نا؟ نہ، بیگا چو اور نہ بوتہ، شری کم میں ترام بوتہ۔ کم میں، کم میں ترام بوتہ، بلے مرچی بیگاہ اورے گمان استیں، مکران و کیچ خاص کر۔ جی ہاں، اللہ کی نیکی رحمت ہے۔ جی، جی۔ جی سنگینی گوہار یاسمین دہانی۔ یاسمین، مرچی ما شاہوکاری ءِ بابت ءَ گپ جنگا، بریں تو وت شریں شاہوکاری ءِ کارا گشادے؟ جی ہاں، ما وہ شاہوکاری نہ، بلے مرچی دورا ہم شاہوکار بازیں، پیش دورا چک برات من بگوشاں، مرچی سہولت اچ گیش انت، آسراتی لوگانی توکا استیں، زالبول باز کار کناں، مرچی بلے صفائی گیشتر انت پیش وقت ءَ۔ بلے پیش ءَ کوراں چہ آپ اش آورتا، دار اش پہ سر چتا، بازیں کار بوتگاں، پس مال بوتگاں۔ مرچی آسراتی یک جنینے گاں بوت نہ کہ شاہوکارے آ وتی لوگ ءِ کاراں پہ شاہوکاری کن، وتی چکاں شودی، وتی لوگ ءَ روپی، جی، جی۔ وتی مہمان ءُ ڈوکا درستاں چہ پہ شری۔ جی، جی، باز جوانیں رنگے ءَ تو گپ جت کہ بہ نسبت پیشیگا انوں کمکے آسراتی ہم گیشتراں، صفائی ہم گیشتریں، چکانی ہم چارگ و دلگوش کنگ ہم شریں وڑے کہ وتی چکاں ہم پہازگ ءَ، بلکنا وتی چکانا والینگ ءَ انت و وتی چکانا ہم بلکنا وتی شاہوکاری ءِ ردا آہانا وتی وسیں جہداں کنگ ءَ انت۔ باز جوان، چکے کہ ڈیش باز باں سرے لونڈ بی، ایشی ءَ تو چون پریچے؟ چک بلوچ گوشاں، چک کہ دائیگ باز باں، سر مدام چوٹ بی۔ تو شے دائی ءَ مان بکنے؟ دائی ءَ؟ گڑا ما دائی، ما گندے شے دائی، ہمے وڑ کتا، ہمیشہ، ہمے دائی، ہمیشہ شے دائی۔ پدا اے چیر بوتا، گوشتی کہ دائی۔ اچھا، ٹھیک ہے، بارے ما، بلے کمپیوٹر ادا ہم منگا نہ، گوشی نہیں، نہیں۔ میں بلوچی گپ تو ہمیشہ من نہ زاناں۔ اچھا، تو نہ زانے۔ تئی پسند لوٹی ہستے، ما بالکل مرچی شمئے پسنداں یا یک پر کنگے جہدا کنے۔ من نزشکارانی دلبر سوت تئی نام ندریں پریشا بر۔ جی، جی، کجام ہے، کجام ہے؟ من وت بولا نہ زاناں۔ بولے نہ زاناں۔ جی۔ آہاں، نبی بخش کارانی ءَ ما پٹ پول کنیں، تئی گوشانے ندر کنیں، وتی نام ءَ اے سوتا ندر کنیں کہ تو منا گوشتہ کہ اے سوتا وتی نام ءَ ندر کن، بالکل وتی نام ءَ ندر کناں، کسی نام ءَ ندر نہ کناں۔ جاوید گڑا اے سوتا منی نام ءَ ندر بکن، منی گوہار ءَ منی نام ءَ ندر کتا۔ جی۔ جنگانی دوران ءَ ناروائیں کشت و کوش، وتی جاگہ ءَ پروش وارتگیں لشکرانی لاشانی بے عزت کنگ، مرتگیں مردمانی سرانی گڈگ و کوت کنگ یا گپتگیں دژمنیں دست و پادانی گڈگ، آہانی جنینانی گوما نارواہیں سلوک و آہانا گرگ و برگ و بہا کنگ یا سوری کنگ، ہلک و میتگانی سوچگ و تباہ کنگ، لوٹ و پل کنگ، نا میارے بوتگ و نا یک ہچکیں حیاہے بوتگ۔ و ظلم و ناروائی اے بلاہیں یک چیزے زانگ بوتا، بلے اے ڈول شریں عملے نہ بوتا۔ بلے بلوچ راجمان ءَ دائما اگاں جنگ جوڑے بوتا، گڑا جنین کہ دیما در اتکا، گڑا جنگ ہلاس بوتا، بلے مرے دور و باریگاں جنین ہم دیما در بیاہاں، بلے جنگانی توکا کمی نہ اتیں۔ خیر، یک ٹیلیفونی آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چہ جوڑتگے گوں ما؟ محمد بخش قومی چہ گومازی ءَ ما گپ آیاں واجہ۔ جی، محمد بخش قومی چہ گومازی ءَ گوں ما گپ جنگ ءَ۔ تو انو زوتاں واب دیستا؟ نہ واجہ، اور نہ بیتا، لیکن جمبر یعنی مئے نیمگا بالکل سرایاں، یعنی سردیں گوات کشگا انت۔ من گوشاں واب دیستا، واب، واب۔ گندے واب گندا مردم۔ ہاں، ہاں، ہاں۔ واب واجہ ما نیستگ، انیگیں دورہ توکا وتی بچپنی دورہ واب دیتا، لیکن انی ما واب نہ دیتا۔ چنت وہدیں کہ تو واب نہ گندگئے؟ ہاں؟ چنت وہدیں واب نہ گندگئے؟ پرچہ چش کنے؟ واب بگند نہ برے برے۔ واب نے، واب ہما مردم ءَ کیت ایں، آئی ءَ واب و کیت ایں۔ واب ہما مردم ءَ نیت ایں کہ آ پریشانی بی ہر وقت ءَ، آ وامدار بی یا دگہ پریشانی بی یا لوگ پریشانی بی، آئی ءَ واب چیزے کیت ایں۔ ما گڑا ہر واب گندے، گڑا ما بزاں پریشان ایں، ما بزاں وامدار ایں۔ ششو کنے شما اے زمانگ ءِ محمد بخش قومی۔ اے شش مگن نماسگا، گڑا پدا ما زہر بی گوں شما۔ جی، جی۔ خیر، واب یقیناً یک حیالے، یک چیزے کہ تو روچا آگہی ءَ سوچے، سوچے ءَ تئی ذہن ءِ توکا فیڈ بیتیں، شپا تو کہ وسپے، گڑا ہمے چیز تئی واباں کیتیں۔ تئی حیال ہمے ڈول بوگاں، یا ترسے، یا ترا یک دگہ چیزے بہ بیتیں۔ جی، مرچی ما شاہوکاری ءِ بابت ءَ گپ جنگا ایں۔ بلے شاہوکاری چہ پیسر پیسر یک مئے بتلے آئی ءَ را کس پر کت کنگا نہ ایں۔ ما گوشگا ہاں چکے ڈیش بازباں سرے لونڈو بی۔ تو گوشے چی ایں؟ بالکل، واقعی صحیح ہے، واقعی یک بلوک بازباں وا سرے لونڈ بی۔ تو بھی بلوکے سرا کپتگے۔ ہاں، مزور سوجا بلوکے، منند کنڈا پلوکے، بلے خیر تو ہم گوشے بلوک، بلے کمپیوٹر گوشی ما نہ منگا، بلوک نہیں دگری۔ بالکل، بلوک بمنی واجہ، بلوک لازم منی کہ شاہوکار ہمائی ءَ گوشاں، اینگور آنگور تری، اینگور چک کار کسان، ہما جنینا، ہما مردینا گوشاں شاہوکار۔ مردینا بھی شاہوکار گوشاں؟ ہاں، مردینا، مردینا شاہوکار گوشاں، مرد تو آئی کرا چیزے بچ کے آئی گوشی، اے مردین چیز چا شاہوکارے، شاہوکاری مطلب ہمیشہ واجہ مردماں گوشت، انی نزاناں اے دور توکا۔ جی، جی، آ زمانگ ءِ مردم ہما، ہر ہما مردم کہ کار کتا، آئی ءَ را شاہوکار گوشگ بوتا، چہ مردینے بوتا، چہ جنینے بوتا، تئی گوشگ ءِ مقصد ایش انت۔ بلے مرے دور ءُ باریگ ءَ تو اے شاہوکاری ءَ گندگ ءَ ئے اگاں نہ گندگ ءَ ئے، است ئے نیست ئے؟ مرچاں واجہ اے گندگ ءَ نیست ئے، یعنی کہ اور ہم گندگ ءَ علاقہ ءِ توکا یعنی۔ ہاں، سک کم تر اتہ۔ چہ پیش زمانگ ءَ چہ انو مردم گیشتر کار نہ کناں۔ کار نہ کناں۔ جی، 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 جی۔ واقعی گپ صحیح ہے۔ جی۔ پیش زمانگ ءَ مردم کار کتہ۔ جی، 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 جی۔ لک منت وار آہگے گما ہمراہ داری کنگے جوڑگے وتی شہد و شیرکنیں توارا ندر کنگے۔ سوتی سلیم امین نے کی، سلیم امین نے سوتی۔ ہاں، ہاں، بلے۔ کجام ایں؟ کجام ایں؟ سلیم امین نے۔ سلیم امین نے کجام ایں؟ مئے وابانی، ہاں، ہاں، پٹ و پول کنے، پٹ و پول کنے، مئے وابانی مانا، من زاناں ہمے سوتیں۔ جی ہو، گڑا چندے کڑی اے سوت ءَ تئی گوشانی ندر کنے، پدا کائیں گوں شما ہمراہداری کنے۔ بلے دیوان شنگ و تالان انت، یقیناً یک ٹیلیفونی ءَ چہ پد گڑا اے سوت ءَ شمئے گوشانی ندر کنے۔ سوت ہم درت، بلے اے ٹیلیفون ہم آوار کتا۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ من عبدالباقی جاپان چہ تعلیمی چوک ءَ گوں تو ہمراہ داری کنگا آں سر۔ جی، جی، عبدالباقی جاپان گندے نا تو اے بتل پچ نہ ریتک نا، گڑا گندے تئی لوگ ءِ دیما ہمینچو کشار استاں، من سجیناں کاہاں دزاں براں۔ سر، بھائی، بتل ءِ جند ءَ ما سمجھگ بوگا نہ ایں، تو کجا کمپیوٹر ءَ مرچی باندا اردو ءَ در اتکا نا، تو اردو ءِ جواب ءَ لوٹے، مارا ہمے بگوش کہ بلوچی ءِ جواب من بلوچی ءَ لوٹ، من بلوچی ءَ لوٹیں، منی کمپیوٹر بلوچی ءَ لوٹگا انت۔ بلوچی ءَ تو مئے و پت و پیرک و ملکاں گوشتگ کہ چکے یعنی کہ بلک باز باں سر لونڈ بی، بلے چکے سوج دیوکوں باز باں، آئی سروں لونڈ بی زاناں۔ نہ، نہ، اے دوئیناں سوج دیوکاں نہ زورگاں، بلکاں نہ زورگاں، من دگہ چیزے اوں، دگہ سامانے اوں، بلے خیر، تو ہم۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، بالکل۔ شما اش نہ شاہوکاری نیمگا کاں، کمو وتی سال نیمگا کاں۔ بالکل بیا جگر۔ جی سر، شاہوکاریں مردم سر مئے علاقہ توکا باز بوتا کہ مئے وتی تروزتک و ناکوزتک بوتگاں، مطلب اش کہ آہانی عمر 40 و 50 سال بوتا۔ سکیں شاہوکاریں مردم بوتگاں، آ سہب ءِ سرا سک مہلہ بڑی فجر ءَ پاد اتکگاں تو اول اشی وتی ازدکار ءَ وتی شیر مان کتا، وتی ازدکار ءَ ریڈی کتا، وتی نماز و تہجد کتا، نماز ءَ بعد وتی ازدکار ءَ منتگا، ازدکار منتگا چہ بعد وتی شیر استیں بالاتگاں تو اشاں چہ بعد استیں چاہ گراتا، نان پتکا، نان چاہ ریڈی کتگ و ایر کتگاں۔ آ روچ در اتکا، گونڈواں چاہ داتا، وتی چکانی پتارا چاہ داتا، پدا مشک واجہ بڈا کتا، ادا چہ تقریباً 2 کلومیٹر، 1 کلومیٹر یا کہ مشک ہما ہما کہ بلوچی ءَ گوشنت، مش گوشنت، آیاں آپاں پر کت و سپا سلہ کتگاں تو آورتگاں درتگاں لوگا۔ پدا چک گونڈو وانگا راتگاں تو مارا وانگا بھی راتا۔ اے وڑیں مردماں ما گوشاں شاہوکار، پدا وتی لوگ رپتا، وتی ہستیں جند صفائی کتا، پدا ہستیں گرمیں ٹیما شتا کاہ آورتا، کاہ چتا آورتا، پسانی واسطہ، پس چاہ داتگاں، پس ششتگاں۔ اے وڑیں مردماں را شاہوکار گوشتا کہ شاہوکار ہما مردم ءَ سر گوشتا کہ آ کارا گشاد بوتا، آ ہرچ کار کتا آئیا۔ آئی وتی کار یعنی کہ وتی مردیں آدم ءَ را ہچ وڑیں تکلیف نہ داتا، آئی وتی کار وت کتگاں، یا کہ پسے دوشگ بہ بی، پسے بنجاہ رپگ بہ بی، پسے ہستیں کاربار کنگ بہ بی، گوکے کار بہ بی، ہر کاری کتا و آ ریڈی بوتا و ہستیں گرما آئی ءَ را کم سے کم گھنٹہ یا ریسٹ کتا، گھنٹہ ءَ بعد پدا پاد کا، پدا اشتا مشک بیگا پر کتا آورتا۔ اے وڑیں مردم است شاہوکار ما گوشتگاں۔ جی، جی، بالکل، بالکل، ہمے ڈول ءَ۔ کار گشاد۔ جی۔ شاہوکار گوشتا، کار گشاد گوشتا، پلانی کار گشاد مردم۔ کار گشاد۔ شاہوکار مردم، آ ہرچ کارا یعنی کہ تیار ہیں، ہرچ کارا ریڈی ہیں، ہرچ کارا دیا جلدی کنتے۔ بالکل صحیح گوشے، لک منت وار آہگی گما ہمراہداری کنگے۔ سلامت باتے، وش وشدل باتے۔ باز زیبا و ڈولداریں، بلے سر تئی باز برا ما سک باز ٹرائی کنے، تئی نمبر بزی کہ ما یک بجی کا جنے، تئی نمبر نہ لگی۔ عبدالصمد ملبرانچی من ترا پر مہریں سلام، ناکو گومازی والا ہم پر مہریں سلام، سلامت باتے، روز صحیح۔ وش بات۔ اگر سر ترا اگر ٹائم رسیت گڑا سبزل سامی یک سانگے، یک سوتے، من گڑا کمو دبگال کناں، پدا گڑا۔ دشش، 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 بگوشی۔ منی زندگانی تو تباہ کتا، بیا بچار حالا منیگا۔ منی زندگانی تو تباہ کتا، بیا بچار حالا منیگا۔ واہ۔ منی دل گنوکے ہزار خیال کاری، منی دل گنوکے ہزار خیال کاری، مروچاں منی دوست منارا نچاری، منارا نچاری۔ باز وشیں زیبداریں پربندے، بلے 3 بج ءُ 50 منٹ بوتگاں۔ شمئے کلوہ ہم دیوان ءِ توکا ہوار گیجیں، اے سوتاں ہم بیک گراؤنڈ ءَ وتی پل ءِ پشتا ہم شمئے گوشانی ندر کنیں۔ کہیرین پژانی بازار ءَ چہ مارا یات کنگ ءَ رحیم ہمراز پژ سلام دیگ ءَ انت۔ وعلیکم السلام۔ گوشیں کہ پلیں برات قدیر واحد مدام سلامت بات ئے۔ دیوان باز ڈولدار انت، تئی لک منتوار ساڑاہگ ءَ مئے، مارا سکین دیگ ءَ۔ تو شے سلام پہ انور بلوچ ءَ، ایوب شاہ، عبدالصمد ملانڈی، محمد بخش قومی، قندیل پژارا، رشیدہ ہوت آبادی ءَ، ثنا گل، عابدہ ہوت آبادی ءَ، اقرا بلوچ، امبر حسین، ہانی بلوچ ءَ را تئی سلام شتو گوانکی موجاں سر بوت انت۔ مارا یات کنگ ءَ انت جی گل، سلام ءَ چہ پد گوشیں کہ جی گل و ایم وفا۔ گوشیں کہ لالا قدیر جان چون ئے، جوڑ وش؟ بالکل منی گوہار ہما وش جوڑ برابراں۔ ایم وفا و جی گل، شما اتکگے یکی ایم ایں، یکی جی ایں، بہرحال شما اتکگے فرضی نام ایر کتگاں، شر کتا۔ بہرحال شما بانکیں سنگینیں گوہار ئے، شما اتکگے گوں ما ہمراہداری کنگ ءَ اور شمارا دیوان دوست بوگا ءَ، شما دیمترا طبیعت ءَ ہم جست کنگ ءَ کہ گوشگ ءَ کہ باز جوانیں سرحال ایر کتا۔ بلے قدیر تو مئے میسجاں نہ وان ئے، ما ہنگا میسج کنیں۔ سلام کل بلوچ راج ءَ را۔ چوشو کنیں شما اے زمانگ ءَ جی گل و ایم گل، ما شما میسج ہمے نہ ونتا، گڑا من را پہ زہر گرے نا، گڑا چو نہ بی نا۔ گڑا کئے گوشگ ءَ؟ سبزل گوشگ ءَ منی زندگ۔ بیا بچار حالا منیگا۔ سبزل سامی گوشگ ءَ گڑا نوں ما رویں کئی پربند ءِ نیمگا۔ سلیم امین ءَ کہ لوٹ کتگ ات، محمد بخش قومی ءَ۔ محمد بخش قومی تئی ہم پسند ما بیال نہ کتا، بلکنا لین برواں، بجلی برواں، گڑا ما شما پدا سدیں رویں یکے دومی ءَ چی، گڑا مئے توار شمارا سر نہ بی۔ شما ہم دل تبرکہ بہ کہ ایش انت اگاں مئے توار، مئے پسند قدیر ءَ پر نہ کت۔ خیر، دگہ مئے گوہارے غالباً گوشگ ءَ انت کہ منی برات تئی توار صاف نہ انت۔ اوہو، پرچے صاف نہ انت؟ کئے گوشگ ءَ؟ دشت ءَ چہ پری گل دشتی گوشگ ءَ۔ پری گل، منی آواز صاف نہ انت شمئے ہند ءُ میتگاں؟ گڑا من نزانیں۔ شوکت حسن بلیدی اتکا دیوان ءَ دوست دارگ ءَ انت، سلام دیگ ءَ انت۔ وعلیکم السلام، دیوان دوست دارگ ءُ گوش دارگ ءَ لک منت، بڈے سلام۔ ثنا گل ءَ، نسیمہ سبزل ءَ، آصف مراد ءَ و سمیہ میر و نوروز بزنجو ءَ را۔ جی، تئی سلام شتو گوانکی موجانی سرا سر بوتاں، گوش داریں کیا؟ سلیم امین ءَ۔ مئے وابانی دنیا، ہیالانی دنیا انچو بدل بوت چیا؟ گڑا محمد بخش قومی تو چیا گوں ما واب نہ گندی؟ ادا تو وابی سوتے لوٹتا، بلے وابانی دنیا ہم تئی بدل بوانے، اللہ نگہداری تئی، بلکنا اے سوت تئی پسند لوٹیں۔ جی، مارا یات کنگ ءَ گوشیں کہ سلام قدیر جان، دیوان باز وش ایں، مارا دوست بوگا ایں و سلام سر بکن ناصر علی، عابد علی، شعیب چا تراتی زامرانا۔ او مارا رمضان داد ہم چا ہاسٹل ءَ چہ گوشدارگ ءَ ایں، نوحان و دروشم ءِ بارہ ءَ ہم گوشیں بگوشیں کہ آئی ءِ زہگاں، گڑا ما بگوشیں کہ نودان و دروشم، کہ رمضان داد ءِ زہگاں، آہانی نام ءَ ہم سوتے، ہمے سوت ءَ ما ندر کنیں۔ و تراتی ءَ چہ مارا دگہ یک گوشداروکے مارا کئیت، مئے سنگتے، تراتی زامران ءَ چہ یار۔ چوشو کنے شما زمان۔ عالم، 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 عالم تو، ما بے حال باتیں، بلے بے حال باتیں دژمن کہ تئی نام بے حال بوت و چمے دلا۔ نائلہ بشیر چہ بل نگورا چہ جست ءِ پسو، ڈیش بلوکیں نہ، بلوک نہ رشیا۔ نوں ما ایشی شمارا گوشیں، دین نہ بوگ، چوکے کہ دین نہ بوگ، باز و بند سارے لونڈ بیت، شمے ہم پسہ راستیں، بلے چوکہ ما سید ءِ توکا چاریں گڑا اود دین نہ بوگ دانا۔ اے علاقہی گالوارے غالباً تئی پنجگور ءِ حد و ابیل ءِ مردم دین نہ بوگ گوشاں، بلے مئے علاقہ ءِ مردم بلوک گوشاں۔ شما درہا راست ات، ما خیر گوں شما کمکے مسکرا کت، مشکرائی کت تانکہ شمئے لنٹانی سرا بچکندے بہ بی، شما ہوں وتی حیالا بداچینے، بلے شما اے لبز نہ گوشت کہ اے لبز مئے بزاں سسٹم ءِ توکا ایر ات۔ چوکے کہ دین نہ بوگ باز بند، داہی کہ باز بند، بلوک کہ باز بند، سارے لونڈ بیت۔ نوں ایشی ءَ شما بہ پٹے بچارے شمارا دست کپیت۔ دگہ مئے گلیں گوشداروکے گوشیں کہ من مہر، اچھا، من مہر گل، چہ پلیں سولانی گورکوپ ءَ چہ پلیں برات تو جوڑ وش ئے، بالکل ما وش جوڑ برابر آں۔ کلاناں سلام بدے و دیوان ماشاءاللہ باز وشیں و موسم ءِ ہمراہی ءَ موسم ہم وشیں۔ و مارا یات کنیں نازل بلوچ ءَ جمگ گورکوپ ءَ چہ سلام دیگ ءَ انت۔ برات قدیر گوشگ ءَ انت کہ سلامت باتے۔ دین نہ بوگ، تو راستیں پسہ گوشتہ۔ دین نہ بوگ، جی ہاں، دین نہ بوگ باز بنگڑان چوکے سر لونڈ بے۔ رخسار دشتی چہ بل نگورا چہ مہروانیں جارچین گوشیں کہ چونے پروگرام سک باز وشیں۔ گوں تئی شوکیں گپاں من نشتگاں تئی دیوانا گوش دارگا ہاں، شیرکنیں گپاں گوش دارگا ہاں۔ شکر و گرانیں شیرکن نیاں، کمکے زپتاں، پدا شکرین ہم نادراہی استیں۔ و انو دگہ یک نادراہی کپتہ ڈائریا، آئی ءَ را گوشاں لاپے۔ ایشی ءَ را مزاکے مہ سمجھے، مسکرائے مہ سمجھے، بلکنا اے لاپ ءِ ایذا کہ بیماری استیں، اے جسم ءِ آپ ءَ کم کن، شانگ ہم مردم ءَ پرمائی، لاپ ہم روتیں۔ نوں زوتاں چہ زوت گوں ڈاکٹر ءَ شما نزیکی کت کنے۔ جی، رخسار دشتی گوشگا ہیں کہ زالبول شاہوکار بہ باں، وتی لوگ و جاگہ ءَ بہ سنبھالاں و شاہوکاری سکیں شریں چیزے و بایدیں کہ شاہوکار بہ باں چو گونگ ءِ منی ءَ۔ جی مہر جان مہر، ملک جان چہ سری کلگ ورگوپ ءَ چہ ہم شاہوکارے اتکا، گوشی کہ برات تو جوڑ وش ئے، مدام شاد بات ئے، من اماں جان نشتگاں تئی دیوان ءَ گوشدارگاں۔ ٹاٹا اماں جان، او تو نشتگ ئے سک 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 ترا دوست بوگیں دیوان، او شمئے لک منت وار۔ مہر جان گوں اماں جان ءَ، اماں جان ءَ من نیمگا گپڑے سلام بدے۔ جی، سلام گوشگیں دگہ مئے گلیں گوشداروکے گوشیں کہ برات تو چون ئے؟ من گوشاں کہ چوکے کماش باز باں۔ تو پش کپتگ ئے، تو انچکانا بھی نیائے گوں۔ بلے نوں وہد باز وتی گڈی سیمسرا 4 منٹ پش کپتگ انت۔ انوار ایرونکے ٹیلیفون نہ لگتا، بلے میسجے اتکگے ہما وڑیں کہ بزاں ٹرائی کنگا ایں۔ انور جان، تئی واسطہ لائن آن انت، بلے گوشداریں سلیم امین ءَ اگاں تئی درمیان ءَ لگت ٹیلیفون، گڑا ترا وار گیجیں۔ کیا گڑا پر کنے؟ یکے گڑا چکے دے۔ گوں من ءَ دوستی ترا دلانہ ایں، زباد دیدگ ءِ توار باز وش و براہدار۔ گوشداریں ٹیلیفون ءَ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر صاحب، چی حال ایں؟ وش خیر ایں؟ جگر، تو چون ئے صاحب، تئی نام کئے ایں شوکیں؟ شوکیں، منی نام عبدالصمد ایں۔ عبدالصمد۔ رودبن والا۔ رودبن والا۔ جی عبدالصمد، وش اتکے دیوانا۔ یکے ملاٹ والا ایں، یکے رودبن والا ایں نا۔ ہاں، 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 دو ہے نا، نمبر 2، نمبر 1، نمبر 2، نمبر 1۔ خیر، نمبر 2۔ نمبر 2، نمبر۔ چوکے کہ دین نہ بوگ با۔ ہاں، ہاں، نمبر من نہ داتگاں، منی سرا دورش مدیے، آتی سیادہ داتگاں۔ شما بزانے وت ما وت۔ ہاں۔ خیر، عبدالصمد ملانٹے، عبدالصمد رودبنے۔ تو مارا بگوش کہ رودبنے عبدالصمد، کہ چوکے دین نہ بوگ باز باں سرے لونڈو بی، چوکے بلک باز باں سرے لونڈو بی، چوکے کماش باز باں سرے لونڈو بی، چوکے دائی باز باں سرے لونڈو بی۔ اے چار جست اتکا۔ بچہ گپ شے کہ ما و گوشیں کہ بلک باز باں سرے لونڈ بی۔ ما ہم انچو گوشیں۔ آ بلکہ دگہ زبانے۔ نہ، نہ، آ بلوچاں۔ بلوچاں بلکہ زبان ءَ فرق ایں۔ آ، علاقائی گالوار ءَ فرق ایں، علاقائی گالوار ءَ فرق ایں۔ ترا گوشے نا، جی، اے جی۔ بلک نا۔ یکے دروزتکے، یکے گوہارے، یکے براتے۔ ہما گوشاں اے وڑا واپینے، آ وڑا واپینے، نو سر چوٹ بی۔ سلامت بات ئے، وشدل بات ئے۔ نوں مارا سکا کندن، یقین بزاں کہ مئے چم ارس بوتاں۔ خیر، دیوان ءِ گڈی وہد و پاس اتکگاں۔ ما لوٹیں چہ شما چہ اجازت۔ بہرحال، چکے بلکاں باز مکنے، ہدائے دوستی کہ سارے لونڈو بیت۔ پدا لونڈو لونڈو گوشگ بیت۔ گوں ہمے گپاں لوٹیں اجازت، اللہ ءِ گنج رحمتانی باہوٹ بات ئے۔